باغ دا سیب ان کچھا کھا دے مہربانی فرما یہ سیب دا بھی معاف فرما جدا زہد تقوی جٹھا ہے اللہ نے ولی دے دل دے کہا سمایا ہے سوچن مل گئے تھوڑی دیر بعد فرمایا ہے جوانا اے تنسا تیرا جرم سبے ایک دن سبنات دے سب کچھ حضرت علی کرم اللہ وجہ کریم دنال من نور علا نور پاتا ہے فرمایا جوانا شیب دے کمار تک کرے ساں پر ہکی شرط ہکی شرط شیب دے کمار سنیا کہی شرط فرمایا میری ایک بیٹی ہے زبان کنے گنگی ہے سر کنے گنجی ہے ہفتے کنے ٹوٹی منڈی ہے یارا تے اسے معاف کرنا تے دنال نکاح کرنا پوسی حضرت موسیٰ نے نکاح ماری ہے اب تاراتے کیا کرے سنے عشق دینا وینا اے فانی دنیا جی دنیا تلے ہمیشہ چلو سیدت کو معاف کرے دے اے دنیا فانی سنو یارو میں فقیر کرے قرآن دے تالا تھی میں ایمان دے خود کی بغیر اب رحمان تے بہو میں قرآن دی سنا دے رہنے پتہ لگ دے جوان بلوایا کل من علیہا فانی یبقا وجہ ربک ذو الجلال والاکرام فرمایا اپنی گال نہیں سہیں میری تننے بھوی تھی چلو سیب دبا ہوتی ہے میرے قبول ہے نکاح ہو گیا آمنہ دلال دی سنت مطابق نکاح ہو گیا فرمایا بنو فلاں حجر دن دن فلاں کمر دن دن کدی کھروا لیے فرمینن میں جو گیا اوتا فرمینیا سرک نے گنجیے دوپٹہ پئی بیٹھی ہیں قرآن دی تلاوت فرمینیا زبان کنے گنگیے ایڈا قرآن دی تلاوت میں تھی کریں دیئے فرمینن میں جدہ دکھائے میں کہے تو گناہ معاف کرنا آیا یا خیر برہم عورت دید پہ دیئے انہیں جو پھنن ساری رات مسجد اندر قیام اور سجود اندر اللہ کیا بات ہے اللہ بڑے بلے کہتا ہے ٹھیک حضرت عبداللہ سومی آئے دروازہ کٹ دینا بابا سیاں او تنمی آئے مسجد اندر پایا فرمایا او کدی کھڑوا دی فرمایا سویا تسا فرمایا ای زبان کنے گنگیے ایڈا قرآن دی تلاوت بیٹھی کرنے دیئے تسا فرمایا ای سار کنے گنجیے ایڈا دوپٹہ پائی بیٹھی ہے تسا فرمایا ای ہتھ کنے گنگیے ایڈا قرآن دے اولاد بیٹھی ہونے دیئے فرمایا میں اس وقت فرمایا آئی زبان کریں گونگی چٹا دی سیانی پھئی ہے ایدہ آواز چاو دیواری کنے او گیا چاو دیواری کنے باہر نہیں گیا ایسا کنے گنجی چٹا کا ہوش سمانے ساتھے دوپٹہ نہیں رکھا تیری گھر والی بی بی ام الخیر بی بی فاطمہ رحمت اللہ تعالی میرے پیرانے پیر دم دستگی شیخ عبدالقادر جیلانی دی اماں جیدہ باپی ولی گھر والی ولی پتری ولی بات ہے تیری یاد حضرات شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی مقدس ذات دی ولادت ہو گئی آپ دی کرامت بچپن دن در مشہور ہو گئی ماہ رمضان دا چند نسیاں عید کھیر نہ پیوے نا اللہ اکبر فرمین بچپن
بچپن دا ویلائی بچپن ہائی میں ناندے نال پتا حال ودا بہینا ناند زبان حال ویلائے عبد القادر سیاں باپو اللہ نے بڑا مقام دیتے باپو اللہ ای کام کے نہیں بھیجا فرمایا میں جلدی جو آیا اپنی مٹھی اماں بچپن میں چاہتے کھلاون والی اماں میں آتے قدمیں ٹھائے پیا میں کہے گئی اماں میں کو اجازت دے میں بغداد شریف پڑھن پیا خود فرمایا درست العلم حتی صدق خطبہ فرمایا پہن پڑھان دنار میں مقام دے بھونا سرداروں سنو اے مدرسہ عربی آئے اللہ حضرت قرآن دا قاری بناوے عالم بناوے فرمایا میں تیاری کی تھی میری مٹھی اماں میں کو بچپن میں چاہتے کھلاون والی اماں میری اماں آئیے فرمایا میرا بیٹا تیرے بابے دے وراثت دے وچوں 80 دینار 40 تیرے پھرا دین 40 تیرے سونیا اے 40 دینار تے مجھے دی پئیاں میرا بیٹا یاد رکھی تو اولاد کھڑا دے دئی میں پرار کھڑی دیتیاں خیال کری اگر رستے دے اندر یہ گال آونگے پر خیال کری چاند پنجے تا پنجا دیوی پر جھوٹ آئے چاہی کوئی پونے در ڈبوالی کیا دولے کوٹ ہمیں کھوڑی بولے تھا کیا آؤ میں سب اگر سو نہ ہوئے تو بنا